بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وش اتک کناں مرچیگیں مئے مراگش ماہ رمضان ءِ اے نوکیں بہر ءِ تہا۔ گوستگیں بہر ءِ تہا ما یک فضائل بیان کتگا، فضیلت بیان کتگا رمضان ءِ ماہ ءِ۔ مرچی ہم ما بلوٹاں دگہ گیشیں فضیلت بیان بکناں کہ رمضان ءِ فضیلت چی اے، اے ماہ روچگ بیگ ءِ اجر و ثواب چی ایں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری ءِ یک حدیث ءِ تہا فرمائنی کہ اللہ سبحانہ تعالی گوشی کہ آئی ءِ انسان ءِ تمامیں عبادت کہ استے آئی ءِ وتی واسطہ ہاں، بلے الا روچگ ءِ۔ اے روچگ منی واسطہ ایں اور من اشی ءِ اجر و مزہ مردم ءَ دیاں۔ اللہ اکبر۔ روچگی اجر و ثواب اللہ سبحانہ تعالی گوشی من وت مردم ءَ دیاں۔ حالانکہ ما اے حدیث ءِ توکا کمو غور بکنیں بچارے، اللہ سبحانہ تعالی گوشگا کہ آئی تمامیں عبادت آئی وتی واسطہ آں، بلے روچگ خاص کتا وتی واسطہ۔ پرچا؟ اگاں ما بچارے، آدگہ عبادتانی اجر و مزہ ہم اللہ سبحانہ و تعالی مارا دنت۔ بلے فرق چی اے آدگہ عبادتانی تہا اور روچگی عبادت تہا؟ روچگ ہم یک عبادت عظیمے۔ تو نماز وانگئے، نماز عبادتے، بلے ترا نماز وانگا تی لوگ والا گنداں، تی مردم گنداں، تی بازار مردم، تو ہما مسیتا روگ آئیگئے، ترا مہلوک گندی ترا نماز وانگا کہ تو یک عبادتے کنگئے۔ صدقہ خیرات تو مردمیا دیگئے، ہم دگہ مردم اگاں نزاناں، بلے تو ہما مردما دیگئے، آ مردم تی عملا زانت، یا کہ دگہ مردمے ہم ترا چارت کن۔ حج و عمرہ بکن، حج و عمرہ ہم یک عظیمیں عبادتے، بلے آ عبادت ہم ترا مردم گنداں۔ بلے روچگ بیگ یک انچیں عبادتے کہ آ بس تئی اور اللہ سبحانہ تعالی درمیانی۔ اللہ اکبر۔ تی کشے نندوکیں مردم آ ہم نزان کہ تو روچگے۔ حتی یک مردمے اگاں روچگ مبی ہم، بیماری وجہ چے یا کہ سفر وجہ چے، بلے اے کش والا مردم نزان کہ اے روچگے یا انا۔ گڑا ہمے ہبرا اللہ سبحانہ تعالی اے عبادت خاص کتا وتی واسطہ۔ اور یک حدیث توکا اللہ سبحانہ تعالی فرمائنی کہ اشی اجر و ثوابا ہم من دیاں۔ گڑا اے روچگی اجر و ثواب چی بنت، آئی ما زانت نہ کنیں۔ و مزید دگہ یک حدیث جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، الصیام جنۃ، کہ روچگی کہ استے آ یک دیمپانے، یعنی شیلڈے۔ چی وڑے دیمپانے؟ اے ہمے وڑے دیمپانے کہ مردم کہ وہدے روچگ بی، اے روچگی انسانا بدے کارا چے، بدے پہلا چے، گناہن چے، بدکاریاں چے بچائینی، آئی رکینی و دیر کنت اے چیزاں چے۔ و ہمے روچگی آئی را نیکیں راہ نیمگا با، آئی را عبادت نیمگا با۔ تو ہمے ہبرا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی کہ روچگ جو استے یک دیمپانے۔ اور دعائیں کہ اللہ سبحانہ تعالی کرا کہ اللہ سبحانہ تعالی مئے شمئے اے عملاں قبول بکن۔ و انشاءاللہ ملے ما دیمے مراگشا دگہ نوکیں و وشیں گپانی گوما۔ سلامت باتے و دود و دراہ باتے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔